جی واجہیں ہم دیواناں، یک سنگتے دو سے برے من جست گرگیں کہ تو ہچی نہ گوشگے اے باروا۔ البت بارہ روس و اوکراین و اے جنگیں۔ بچارے واجہان، من یک سوگے کنوں و سوگہ ہمشیں کہ مردم چوشیں وہداں ہر چیز گندیت، چہ وانیت، بلے مردم ہر کس ءَ ہر چیز ءَ باور مکنت۔ ہما کارشناس، ہما زانتکار کہ جنگ ءِ بارو ءَ کار ایشی بیتگ، جنرالے بیتگ و نزاناں 20، 30، 40 سال کاری کتگ، ہنو یک چیزے گوشگی ہستیں، آئی گپ گوشدارگ کرزنت۔ دگہ اے میڈیا ہر چونیں ہبر چہر ورگ انت۔ بچہ پیش چہ منی گپاں یک لوگی کہ آس گپتگ، تئی وتی لوگ ببیت یا ہمساہگی، سوچگ انت۔ مردم نروت شوہاز نکن کہ تو در بگیجے کہ اے مانداروک کئے بوتگ، کشی مان داشتگ۔ تو یا برے آتش ءَ بکش، رندا آدگہ مسئلہ وان رندا برو کہ کے آ بوتگ۔ بچہ اے باروا زانتکار مختلفین حیال و وتی لیکہ ءَ گوشگ انت۔ باز کسی خیال ہمیش انت کہ مردم مروچگیں وہدا سازش بکن، بلے جنگ مکن۔ لہتی خیال۔ بلے لہتی حقیقت اش انت کہ اگر مردم شی بچاریت کہ کئے میاری انت، کئے میاری نہ انت، البت ما آ جاگہ ہنگہ نرستگیں، بلے ہمے کہ میڈیا مارا وارینگ انت، ہمے کہ ما شاہدیں، دیستگیں، اشکتگیں کہ اے 2013 ءَ رند، خاص اے 8 سال توکا، اے دوئیں علاقہ کہ اوکراینی بوتگ انت کہ گیشتر آوانی لبزانک روسی انت، روس ہر چیز ءَ دروگ کتگ کہ من اشان کمک کنگ ءَ، من اشان سلاح دیگ ءَ، اشان درو دروگ زانت۔ و ہنین پدر بود کہ اے باقی گپ ہرچی گوشتہ دروگ۔ و پدا اے یونائیٹڈ نیشنز و مغربی ملکانے آ اے چیزا بالکل منتہ کہ ایشی اوکرانیگ انت، اے دوئیں علاقہ اوکرانی ہاکی توک انت۔ آ اے 8 سال انت وتی وانگجاہ و اسکولا اے اوکراین تاریخ و راجدپتر یا اوکراین زبان پہک گار کتگ۔ بلکہ اوکراینیان، بلے روسی و روس اوکراین خلاف۔ بچہ اے کہ گوشنت اوکراین توکا نازیسم ہست یا راسیست ہست، اے ہر ملک توکا ہستن، ہر ملک توکا ہستن۔ و پدا اگر ہم ما بگوشیں ہست ببنیں کہ ہست، ہر ملک ہست، ادان گپ بشیں کہ اے ملک مردمان گچین کاری کرتگ۔ حالا اگر یک وزیری ہم نازی ءَ گوں رابطے ببیت، اداں چوشیں جنگان توکا نہ آ وزیر مرگ انت، کشگ انت، نہ یدگر آدگر، اداں عام مردم انت کہ قربانی بیت۔ درد ہمیش انت کہ انسان زندگانی توکا یک کر سرطان ہے، آخری روچان انت، یکی سیر آروسی ماہی دو ماہ سال، اے ملکان توکا سالی دو سال پیش کہ دو روز سہ روز منت پہ سیرے، یکی لاپی پر انت، گھنٹائی اداری دو ادارہ دگہ چوکی بیت۔ دگہ دنیای زندمانی کجام جنجالان انت؟ و تو ہمچین چیزی را بنگیج کنے، شما اندازہ بجنید کہ انسان سرا چی گوزی۔ آ مردم اگر مردم انسانی فکرا بکن، تو بچہ چیچین روس یک حصہ ای۔ آ پاد آتکن کہ ما چد گیشین۔ روسا جتن، کشتن۔ ہر کس ہم اعتراض بکن، گوشی منی داخلی مسئلہ تا دخالت مکن۔ و ای آ ملک توکا ونت، آ دوئیں علاقہ اور اوکراین توکا ونت۔ روس گوشگن کہ ای ملکی نہ انت۔ اگر ملکی نہ انت، گڑا تو پرچی ودا سفارت و سفیر ادا وتی داشتہ؟ بچہ ای گپی کہ ای لہتی کنن، ای گو اخلاق، گو انسان، انسانیت نزدیکی نکن۔ البت اشی مردم سرپد بیت کہ آوانی پریشانی چی انت، آوانی مسئلہ چی انت۔ چہ یک سنگتی منا جست گپتگ کہ روس ءِ مستریں دست پوری، یعنی ہما کارتی کہ ٹیبل میز ءِ سریں چی انت؟ بچار روس ءِ مستریں گاز انت، پرنگ طلا انت، سہر انت کہ آ یورپ و دنیا بہائی کن۔ و اے گازا اگر بند ہم بکن، مرکزی یورپ و شمالی یورپ یک دو ماہ توکا وتارا ہر چون منتگ گوازیننت و تا چند ماہ دگر اے مسئلہ وتی حل کن۔ دومی کارت روس ءِ گندم انت۔ ہم روس ہم اوکراین دنیای دوئیں مستریں دنیای کہ گندم ءَ دیم دیگن دنیای توکا آرت ہوئی۔ سیمی کارت مسترین روس ءِ چین ءِ، چائنا ءِ کہ امریکی، مغربی، یورپی ملک اگر روس ءَ وام مدینت، یہ وام مکنن، آ زانت کہ کجا دیما چار بدن۔ و پدا اے آوانی دوئیں معاہدہ سک باز انت و اے چستی ایران ہست۔ یعنی اے سئے خاصیں کارت۔ من شما زیکیں روچا سویڈن و فنلاندش مزنیں وارننگ داتہ، اگر شما ہم ناتو بروے، شمئے ہم باندات ہنچ بیت۔ شرو بیال مکنے۔ بلے اصل گپ اش انت کہ شما گندگیت مروچی کہ وت واجہی، یعنی یک ملکے، ہر چونیں ملکے کہ یونائیٹڈ نیشنز ءَ منتہ، اوکراین وڑینے، یک کہدائی گوں دگہ کہدائی جنجالی ہست، پہ اے کہ پیش بداری کہ منا طاقت ہست، تو دگہ ملکی را مردما 100، 200 سال ایشان گوں ہمدگرا خاصیں رابطہ بوتگ، خاص ہور تور بوتگ۔ تو چوش بجنے، پیش بدارے کہ من طاقتوں دیما، تو منا حساب بکن، منا اندازہ بجن، منا مان بیار۔ نوں اصل گپ چہ اگر مردم گپانی سرا برو دراجکش بیت۔ اگر اوکراین جنگ بنگیج بکتیں، ہر کس گو ہر کس کہ اوکراینی ہاکی گو وتا ہور کتہ۔ آ نیمگا دو جاگہ، دو جنجالی اڈ کتہ، بلے اوکراین حملہ ہم نکتہ۔ بچہ ادا لہتی مسئلہ انت کہ من شما را بزانیت کہ دنیای توکا اے دو مورالی، اے دو تل دو پوستی، مہاجر و مہاجرت باروا ہنگت دو ماہ نگوستگ کہ ہمے رودراتکی یورپ ءَ اوگان، ایرانی، عرب، کرد آتکگ انت، نہ اے ملک ءَ آتکگ اتنت، اے لوکاشنکوئی ملک ءَ، روسیہ سفید ءَ، کہ ایشانی پزوری آرتہ، زری گپتگ کہ دلار درگیجیت، پدا راہ شدن پولند ءَ کہ برون یورپ ءَ کہ پہ یورپ ءَ جنجال بکن۔ یورپ، لہستان، پولند و یدگر آدگر ملکان درو وتی بارڈر بستگ ات، اے مردم بازینے چہ سردی مرتن۔ تو بچار ہمے ملک انت۔ مروچی پولند ءَ جار جتگ کہ 100,000 اوکراینی مردم آتکگ و اگر میلیون ہم بیئے، من ہم وتی تیاری کتگ۔ و دراہیں رودراتکی ملک ہمے جار جتگ۔ شمالی یورپ، سنترال، مرکزی یورپ، درستانی گپ ہمیش انت کہ ہر کس کہ وش آتکیں۔ تو بچار دو تل دو پوستی ءَ کہ آ ہم مہاجر، آ ہم مہاجر اتنت۔ تو پچے اے گپ کنے؟ چہ دومی گپ کہ مردم مشموشیت آ ایش انت۔ اسرائیل فلسطینی سرا چی کہ نکتگ؟ پرچی میاریگ نبیت؟ پرچی ترا ہنگت گوں آیا سیاسی، سفارتی، یدگر آدگری رابطہ ہستے؟ تو اگہ زانے ای وڑیں جنگ، ای وڑیں دگہ ملکی تو گرگ وتی ہاکا دیما کنگ و دیما برگ، اگہ شریں کارے نہ، گڑا تو آئی پرچی خاموشے، تو پرچی ہچ نگوشے؟ ایشان ہم مردم بدان، ایشان ہم مردم بشکن۔ بچار باز کس گوشگ انت کہ ای سکشن، ای تحریم اکونومی، سیاسی، ہنو مرچی فرانسہ، کہ فرانسہ دریای کہ فرانس و بریتانیای درمیانین، روسی زری مرکبی داشتہ۔ سویڈن و بازیں یورپی ملک آ وتی سکشنان وتی جاگہ تحریمان دراہیں لیبان انٹرنیشنلی کہ کنن درستانش گوشتگ ہر چونی لیب بی ما گو روس لیب نکنیں۔ بچہ ای کہ دیما ای مسئلہ کجام نیمگ رو، ایشی ہچ کس نزان۔ بلے گپ ادانے کہ ہر نیمگ ای مسئلہ کشگ بیت، روگ بیت۔ واقعی گپ باز بوتن۔ بچار، یک گپی کہ من اشارہ کتہ در ناتو ورشو من لکھتہ کہ سرا گپ بکنوں۔ بچار یک مسئلہ کہ پوتین سک زہر انت، آ وتی ہمیں کاگب ءِ پیسرگیں کارکنے بیتگ۔ بچار پیسرا دنیا دو حصہ بیتگ، یک ایشی، یک آئی۔ آ پروشت، ورشو شت، ناتو منتگ۔ نو ای مرد باز زانتکار گوشگ انت کہ زہر انت باز، ہمیں کہ ای پیسرگیں جمہوری کہ گو روس، پیسرگیں روس ہور بیتگ انت، سوویت یونین ءَ، پرنگ آذربایجان، گرجستان و چار پنچ دیگہ، آوانی مجبور کتا چمان ببند، ادا سائن بکن، دستخط بکن۔ و آ گلائیش انت کہ ہمے وتی ای بلاک ءَ، ای بلوک ءَ، ای وتی ای حصہ و ای نیمگ ءَ مزن بکن کہ گناہی دیما بداری۔ بلے چہ ہر چیز ءَ، ہر کس ءَ پریشانی ءَ مردم زانت کن، بلے گو کجا قیمت ءَ، گو کجا مسئلہ ءَ۔ سوری، من لہتے دیگہ گپ ہست، بل دراج کش۔